ولكن اللي ما عارفينش هو هاد السلامر كاملين كيتلاقاو، وهذا الشيء علاش كيتلاقاو في كافي السلام. وهذا البرانسيب هذا الفونداتور ديالو هو سي بلال. شحال على الفونداتور ديال كافي السلام. نتذكر المؤسسه ديال كافي السلام تقريبا 9 ديال الاشخاص فيما فيهم الرئيس المؤسس لتحيه ليه اسامه بن جلو. دراري كافي السلام طنجة تأسس سنة 2013. الهدف ديالهم هو الالتقاء من أجل الالتقاء. ندعو على الأعضاء ديال كافي السلام يلتحقوا بنا في محسن مرحبا خويا، منعم، كريم، نجوى، وليد، فاطمة الزهراء بودو، إيمان الزميج. الله يجازيكم بخير دراري كافي السلام. اللي سمعت سميتو يجي نعرفو. نجوى حتى انت احتاج، انس، وليد، زيد اخويا كريم، بدر، كاينين لنا هاد الشباب اللي كتشوفوهم هنا سميتهم كافي سلام طنجي، ولكن ما هما كل واحد من مدينه. كاين الرباط، كاين دسلا، كاين وجده، كاين كازا، كاين المدن ديال المغرب كلهم. فهما كيتلاقاو كل جمعه كيديروا الصلاه، اول مجموعه ديال الصلاه في المغرب. يستاهلوا منكم تصفيقات وتشجيع بحكم انهم اول مجموعه ديال كافي السلام طنجي. وتحيه لكل المساهمين في هذا النشاط هذا، وشكرا للاخوان الطلبه اللي قدموا الدعوه لكافي السلام طنجي، وشكرا لكم مره اخرى. وتحيه للرئيس المؤسس اللي ما نساوهاش اللي جاب المبادره لمدينه طنجه اللي هو اسامه بن جلو. شكرا وتبارك الله عليكم. شي كلمه على الشباب وهاد السلامور اللي كيمثلوا هاد الشاب المغربي. وعافاك بغيت قبل ما بغيت عافاك يصبحوا بزاف على هاد السلامور شنو هما كيمثلونا شنو صحاب معاك شنو عندك تقدر تقول لنا على هاد الشباب على السلامور. السلام عليكم. À vrai dire, c'est moi qui vous rends hommage. Je rends hommage au club sophiste. Je rends hommage de manière générale aux étudiants de l'ENCG qui font énormément de choses. Je rends hommage aux artistes et slameurs qui ont participé en tant que bénévoles à cet événement débordant, comment dirais-je, hautement culturel et chaleureusement social, puisque la Colette va aller dans les quartiers périphériques et ruraux. Donc c'est plutôt moi qui vous rends hommage, et tout comme je rends hommage au public. Pour ce que j'ai fait, je dois reconnaître que j'en ai tiré aussi satisfaction et profit. Par quoi? Parce que être au sein des jeunes, je vis avec eux leur temps. C'est-à-dire, j'échappe de manière, en quelque manière, de se passer pour suivre les jeunes dans ce qu'ils vivent. Ce qui est tout à fait normal. On ne va pas demander aux jeunes de retourner aux années 60 et 70 pour vivre. Et donc, j'en ai tiré satisfaction. Et le fait que je les ai accompagnés en tant que journaliste, tout comme j'ai accompagné les associations qui travaillent dans le social, au fond, c'est un devoir. Pour lequel je ne mérite aucun hommage. J'ai tout simplement fait, donc j'ai fait ce qu'il fallait faire, d'autant plus que la presse locale et régionale et même nationale n'a toujours pas donné l'importance à ce genre d'action, à ce genre d'activité, à ce genre d'initiative. Je veux dire par là le social et le culturel, parce que ça ne rapporte pas de l'argent. Il y a énormément d'associations qui bougent, il y a énormément de clubs qui bougent, il y a énormément d'individus et de groupes qui bougent, mais on n'en voit pas trace
malheureusement dans les médias. Et c'est triste. Et c'est pour cette raison que je me suis vraiment concentré dans ce domaine. Donc, ce que font les jeunes et être avec les jeunes. Alors, autre chose, si vous permettez un dernier point, évidemment, en tant qu'universitaire, donc l'objectif final, c'est décrocher un diplôme, un savoir-faire, un savoir et un savoir-faire, bien sûr. Mais il est aussi question de se préparer pour être citoyen, pour être décideur, pour être intellectuel. Donc, le futur Maroc, c'est vous. Les futurs décideurs, c'est vous. Les futurs intellectuels, c'est vous. Responsables, cadres, dans le privé ou dans l'État. Donc, on sent, vous êtes en train de vous préparer avec ce genre d'action à assumer vos responsabilités plus tard. Et je vous remercie pour l'événement d'aujourd'hui. لا راسوني وعفاك قبل ما تمشي السي بغينا نعطيك واحد الالتفاته اللي هي بسيطه ونتمناو تعجبك. غادي نناديو على لارتيست بانتر سما كي دي شارجي لا ديكوراسيون داتا دونك سما تعطيك عليها سما. وهاد الالتفاته هي واحد لو طابلو سي سينيفيكاتيف و غتوريو التسويقات حارة عسل يا أستاذ منيني. قول الناس قبل ما تمشي تسميني لي الاستاذ الا بغيتي تبقى معاه كاين واحد الالتفاته صغيره بغى يديرها السي بلال كرياتور فونداتور ديال كافي سلا ونشوف شنو بغا يقول السي. شكرا ملي فتحتوا لي دابا هذه الفرصه. نقدر نقول دوسي كيزويني بزاف الاشغال اللي كان فيها هو السي محمد المريدي العروض ديال السي محمد المريدي اكيد الجيل ديالنا ماشي كلنا نقدروا نعرفوه. السي محمد المريدي رجل صحفي رجل نزيه اللي معروف عند الاجيال ديالو. السي محمد المريدي انا شخصيا نعرف فاش دقيت على بابه على اساس انه يتعاون مع الجمعيه بجانب التجربه ديالو اللي خدها في الميدان او على كافي سلام. فالسي محمد المريدي ما عمره ما بخل حتى كيعرف راسو انه قادر ينزل الميدانيه مع جميع الشباب. وبفضل السي محمد المريدي واحد العديد من الجمعيات اللي كانت هي استدوى وصبحت كبيره بالفضل ديال هذا السيد هذا. هذا السيد هذا الا بغينا نتكلم الا بغى يتكبر شي واحد في هذه المدينه الا بغى شي واحد يقول انا وبغى يتكبر فهي كتحط هذا السيد هذا اللي ما عمره في الحياه